جیویں اس ڈھائے ہن، انج میں نئیں ڈھاݨے، او بے شک ظلم توں رنج ویسی۔ نبیاں دے شرم توں جھل لیساں، بھاویں چاڑھ مکاݨ دی جنج ویسی۔ اور ساݙے پیار دی پیڑ ضرور ڄݨیسی، ساݙے پیار دی پیڑ ضرور ڄݨیسی، بھاویں غیر دی بݨ کے دھنج ویسی۔ اوندے من توں سائر لہسی نئیں، او وی راتی روندا ہنج ویسی، او وی راتی روندا ہنج ویسی۔ اور جیندے قلم نوں طاقت رب ݙیندا ہے، او غازی دا پرچم لکھدا ہے۔ ہر غم نوں نسبت غم ݙے کے، ہر درد بڑا پرنم لکھدا ہے۔ اور اکھ بݨدا ہے سائر زمانے دی، بھاویں اپݨا آپ ہمدم لکھدا ہے۔ کر ہتھ اچ دنیا قید لیندا ہے، جݙاں قلم دے نال صنم لکھدا ہے۔ آ چس ڳئی ٻیلیا زندگی دی، تیرے سنگ اچ جݙݨ دے رلے۔ مینوں سڄݨ نہ بھلسن تا زندگی، جیڑھے کیتے توئیں چا بھلے۔ تے اللہ مخلص تے لڄپال بݨائے، اللہ مخلص تے لڄپال بݨائے، ہوندی تائیں نئیں اکھ میری تھلے۔ او تیری وجہ توں جڳ اچ سائر دا چن پئی ہوندی ہے بلے بلے۔ اور مونہوں ڳل کرݨی تاں سوکھی ہے، سارے توڑ نبھا نئیں ویندے۔ بے لوث کسے دا تا زندگی بھر سر تے چا نئیں ویندے۔ تے ساݙے سارے ٻیلی سائر نئیں ہک جئے ہوندے، سارے لڑ چھڑوا نئیں ویندے۔ او دوروں آندا ویکھ کے سڄݨ کسیرا، کئی تاک ولا نئیں ویندے۔ میرے قلم نوں طاقت ݙے مولا، میں ہر رلدی ہمشیر لکھاں۔ جیڑھی اڄڑ ڳئیاں وچ کربل دے، انہاں بھیݨاں دے میں نیر لکھاں۔ ہلا چھوڑیا جئیں کل خیبر نوں، مولا علی دی سائر شمشیر لکھاں۔ جیڑھے وچ کشمیر دے کُس ڳئے ہن، میں ہر مظلوم او ویر لکھاں۔ اور نہ آکڑ کے ٹر زمین اتے، کیݙا پاڳل توں انسان ایں۔ نہ آکڑ کے ٹر زمین اتے، کیݙا پاڳل توں انسان ایں۔ اتھوں ہر کہیں آخر ٹر ونڄݨا اے، اے فانی یار جہان اے۔ کئی آئے تے کئی ٹر ڳئے ہن، او تیتھوں وݙے راݨی خان اے۔ کجھ عرصے بعد تاں قبراں دے مٹ ویندن سائر نشان اے۔ کجھ عرصے بعد تاں قبراں دے مٹ ویندن سائر نشان اے۔